ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىنىڭ يېڭى كىتابى، يەنى خىتاينىڭ ئەركىنلىك توزىقى ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن دولقۇن ئەيسا ئەپەندىنى بۇ سۆھبەتكە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. دولقۇن ئەپەندى، سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز. كۆپ رەھمەت. دولقۇن ئەپەندى، ئالدى بىلەن بۇ يېڭى كىتابىڭىز چىققىنىغا ئالاھىدە مۇبارەك بولسۇن، خوش بولدۇق. ئاندىن كېيىن بۇ كىتاب ئاساسلىقى ئەمدى بۇ ئۆزىڭىزنىڭ تەرجىمىھالى توغرىسىدا يېزىلغان كىتابمۇ ۋە ياكى چەت ئەلگە چىققاندىن كېيىنكى خىتاي ھۆكۈمىتىنىڭ سىزنىڭ ئېلىپ بارغان پائالىيەتلەرنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قوللانغان تاكتىكىلىرى ئۈستىدە يېزىلغان كىتابمۇ؟ رەھمەت، ئاۋۋال زىيارەت قىلغىنىڭىزغا. دېگىنىڭىزدەك، بۇ مېنىڭ فۇل بىر بىيوگرافىم ياكى سەرگۈزەشتىم ئەمەس. بۇ پەقەت خىتاي ھۆكۈمىتى مېنى 1997-يىلى مۇشۇ ئىنتېرپولغا تۇتۇش بۇيرۇقى، قىزىل رەڭلىك تۇتۇش ئۇقتۇرۇش چىقارغاندىن كېيىن، نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ چېگرىلىرىدا تۇتقۇن قىلىندىم، نۇرغۇن دۆلەتلەردىن قايتۇرۇۋېتىلدىم. كېيىن 2006-يىلى مەن گېرمان ۋەتەندىشى ئېلىپ، ياۋروپا پۇقراسى بولغاندىن كېيىنمۇ مېنىڭ بۇ خىتاينىڭ ئەركىن دۇنيادىكى قولىنىڭ ئۇزىغانلىقىغا تېخىمۇ بەك شاھىت بولدۇق. شۇنىڭ بىلەن نۇرغۇن دۆلەتلەردە يەنىلا كىرىش چەكلىمىلىرى داۋام قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن چىقىرىۋېتىلدۇق. شۇنىڭغا مەن بۇ ئۆزەمنىڭ مۇشۇ خىتاينىڭ ئەركىن دۇنيادا، يەنى خىتاينىڭ ئۆزىدە خەلقىمىزنىڭ قايسى ھالدا بولۇۋاتقانلىقىنى دۇنيا بىلىدۇ، بىلمەيدۇ ۋە ياكى بەزىدە ئىشىنىپ ئىشەنمەيدۇ. ئەمما بۈگۈن مەن بىر ياۋروپا ۋەتەندىشى، گېرمانىيە ۋەتەندىشى بولغان تۇرۇقلۇق تولۇق ئەركىنلىكىمنى قولغا ئالالمىغان بىر كىشى بولغانلىقىمدىن ئىبارەت بۇ سەرگۈزەشتىمنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق خىتاينىڭ بۈگۈن دۇنيادا ئۇزىغان ئۇزۇن قوللىرىنىڭ نەلەرگە يېتىپ بارغانلىقىنى، قانداق ۋەھىمىلەرنى يارىتىۋاتقانلىقىدىن ئىبارەت ئۆزەمنىڭ بېشىدىن ئۆتكەن سەرگۈزەشتلىرىم ئارقىلىق بۇنى ئىپادىلەشكە تىرىشتىم. شۇنداق ئېيتقان چاغ، شۇ ئەركىن دۇنيادا مەن ئۇچرىغان قىسمەتلەر ئاساسىي مەزمۇن قىلىنغان. دولقۇن ئەيسا ئەپەندى، ھەقىقەتەن سىز دېگەندەك خىتاي ھۆكۈمىتى ئەلۋەتتە ۋەتەندىكى ۋاقىتتىلا سىزنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدىن چىقارغان، سىزگە قارشى نۇرغۇن ھەرىكەتلەرنى ئېلىپ بارغان. ئەمما شۇنداق بولسىمۇ سىز دېگەندەك، سىز چەت ئەلگە چىقىپ بىر ئۇيغۇرلارنىڭ بىر پائالىيەتچىسى ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش جەريانىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئېلىپ بارغان، چېگرا ئاتلىغان، ئوخشاش بولمىغان شەكىلدىكى ئۇسۇللىرى بىلەن يولىڭىزنى توسقان ئىشلار كۆپ بولدى. سىز مۇشۇ چەت ئەلگە چىققاندىن ياقى خىتاي ھۆكۈمىتىنىڭ بېسىمى سەۋەبىدىن قايسى دۆلەتلەر سىزنى، مەسىلەن، تۇتقان بولدى؟ مەسىلەن، خىتاينىڭ تەشەببۇسى بىلەن، تەكلىپى بىلەن. مېنى تۇنجى قېتىم 99-يىلى مەن ئۇنداق بىر خىتايدەك بىر چوڭ دۆلەتنىڭ مېنى ئىنتېرپولغا بېرىپ قىزىل رەڭلىك تۇتۇش بۇيرۇقى چىقارغانلىقى مېنىڭ خىيالىمغىمۇ كەپ باققان ئەمەس. چۈنكى 97-يىللىرى تېخى دۇنيا ئۇيغۇر داۋاسىنىمۇ تۈزۈك بىلمەيدىغان بىر ۋاقىت. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ قۇرۇلمىغان، تېخى ياشلار قۇرۇلتىيى قۇرۇلۇپ بىر يىل بولغان بىر ۋاقىت. 99-يىلى مەن ئامېرىكىغا ۋىزا ئېلىش ئۈچۈن، ئۇ ۋاقىتتا ئىلتىجا پاسپورتۇم بولغاچقا ۋىزا تەلەپ قىلىناتتى. فرانكفورت ئامېرىكا ئەلچىخانىسى، كونسۇلخانىسىغا ۋىزا ئېلىشقا بارغان ۋاقتىم تۇنجى قېتىم مېنى ئامېرىكىنىڭ ئاشۇ كونسۇلخانىسىدىكى بىخەتەرلىك خادىملىرى تۇتۇپ، گېرمان ساقچىلىرىغا بەرگەن ئەمدى. بۇ يەردە بىر ئۇقۇشماسلىق بولغان دەپ ئويلىدۇق. ئەمما گېرمان ساقچىلىرى بىز بىلەن بىللە مېنى نېمىگە ئەكەتتى، ماشىنىسىغا بېسىپ، كەينىدىن تەكشۈرۈپ، دەسلەپتە بىر ئۇقۇشماسلىق، بىر ئىسىم ئوخشاشلىق بولۇشى مۇمكىن دېدى. كېيىن بۇلار نەچچە سائەتلىك تەكشۈرۈشلەردىن كېيىن، مېنىڭ ئىسمىم، ئادرېسىم، ئاتا-ئانامنىڭ، ھەتتا ئاقسۇدىكى ئادرېسلىرىمدىن تارتىپ كۆرسىتىپ، ما ئادەم سەنمۇ دەپ، بۇلار ئانىڭدىن كېيىن، ئەگەر بۇ ئادەم سەن بولساڭ، سېنى تۇتىمەن دېگەندىكىن، بۇ نېمە گەپ دېسەك، سېنىڭ ھەققىڭدە خەلقئارالىق بىر تۇتۇش بۇيرۇقى بار دېگەندىن كېيىن، مەن ھەقىقەتەن ھەيران قالدىم ئۇ چاغنىڭ ئۆزىدە. دېمەك، تۇنجى نەرسە ئاشۇنداق باشلاندى. 99-يىلى ئامېرىكا كونسۇلخانىسىدا باشلاندى. ئۇنىڭدىن كېيىن، ئەلۋەتتە، يەنە نۇرغۇنلىغان، مەسىلەن، ئۇنىڭ ئالدىدا جەنۋەدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىر يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن بارغان ۋاقتىمنىڭ ئۆزىدە شۋېتسارىيە ساقچىلىرى تۇتتى مېنى. تۇتۇپ، 5-6 سائەتلىك بىر سوراقتىن كېيىن قويۇپ بەردى. بۇ جەرياندىكى ئەڭ كەسكىن ۋە ھاياتىمنىڭ خەۋپ ئاستىدا قالغان ۋاقىتلىرى كورېيە سەپىرى دەپ قاراش مۇمكىن. 2009-يىلى، ئۇ ۋاقىتتا مەن گېرمان ۋەتەندىشى بولۇپ بولغان ۋاقتىم. كورېيەگە بىر خەلقئارالىق يىغىنغا تەكلىپ قىلىندىم. ئۇنىڭغا قاتنىشىش ئۈچۈن بارغان ۋاقتىمدا، شۇ سول ئايرودرومدا، ئايروپورتتا مېنى كىرەلمەيسەن دېدى. دەسلەپتە سەۋەبىنى دېمىدى، كېيىن ھەر خىل سەۋەبلەرنى كۆرسىتىپ، ئەڭ ئاخىرى سېنى قايتۇرىمىز دېدى. چۈنكى ئۇنىڭ ئالدىدا تۈركىيەدىن قايتۇرۇۋېتىلدىم 2008-يىلى ئانتاليادىن. 2006-يىلى ۋاشىنگتوننىڭ دەللاس ئايروپورتىدىن قايتۇرۇۋېتىلدىم 23 سائەتلىك سوراقتىن كېيىن. شۇنداق بولغاندىكىن بۇ نەرسە بېشىمغا جىق كەلگەندىن كېيىن، قايتۇرۇۋەتسە قايتۇرۇۋېتەي ئەمدى دەپ، چۈنكى ئۇ 20 نەچچە سائەت ئۇ يېتىپ، چۈنكى ئۇ ۋاقىتلاردا ئىنسانغا سۇمۇ بەرمەيدۇ، چۈنكى بىزگە بەرگەن ئۇ چاغدىكى ئۇ ساقچىلار، مەيلى ئامېرىكا دەللاس ئايرودرومىدا بولسۇن، مەيلى تۈركىيەدىكى بولسۇن، باشقا يەرلەردە بولسۇن، خۇددى بىر جىنايەتچىگە قىلىنغان بىر مۇئامىلىنى قىلىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئەمدى 20 نەچچە سائەتلىك ئۇنداق نېمىدىن كېيىن بولدى، قايتۇرۇۋەتسەڭلا دېدۇق. كېيىن ئۇلار قايتۇرۇشتىن ۋاز كېچىپ، ئۇ ۋاقىتتا خىتاي ھۆكۈمىتى بىلىپ ئارىلاشقان گەپ. 4 كۈن مەن تەقرىبەن 3.5 كۈن، 4 كۈن سول ئايروپورتتا قالدىم. بۇ گېرمانىيە، ئانىڭدىن كېيىن كورېيە، ئامېرىكا، ياۋروپا ئىتتىپاقى، كورېيە ئوتتۇرىسىدىكى چوڭ بىر ۋەقە، كىرىزىس بولدى ئۇ چاغدا. شۇ ۋاقتىمىزدا ئامېرىكا، گېرمانىيە، ياۋروپا ئىتتىپاقى بىرلىكتە كورېيەگە بېسىم قىلىپ، ئەڭ ئاخىرىدا تۆتىنچى كۈنىسى مېنى مەخپىي قاچۇرۇۋەتكەن، قاچۇرۇۋەتكەن. شۇنىڭغا ئەڭ كەسكىن بولغان ۋاقىت شۇ بولدى. ئۇنىڭدىن باشقا دۆلەتلەردە كىرگۈزمەيمىز دەپ قىلدى، ۋىزىلارنى ئەتكەس قىلغان ئەھۋاللار بولدى. ئانىڭدىن كېيىن 5-6 سائەتلىك سوراق بولدى. ئايرودروملاردا 20 سائەت، 22 سائەتلىك تۇتۇپ، كېيىن قايتۇرۇۋېتىش ئەھۋاللىرى بولدى. ئىتالىيەدە 2017-يىلى، تېخى 2017-يىلى ئەمدى، ئىتالىيەدە خىتاينىڭ نېمىسى بىلەن يەردىمۇ تۇتتى. گەرچە 3-4 سائەتكە يېقىن بىر تۇتۇش بولغان بولسىمۇ، بارماق ئىزلىرىمىزنى ئېلىپ، نېمىلىرىمىزنى، رەسىملىرىمىزنى تارتىپ، مۇشۇنداق بىر باسقۇچتىن كېيىن قايتۇرۇۋەتتى. ئۇنىڭدىن باشقا ئەمدى نيۇ يوركتا، جەنۋەدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىغا قاتناشقان ۋاقىتلىرىمىزدا بۇ خىتاينىڭ بېسىمى بىلەن ئاشۇ ياقتىنمۇ مەجبۇر ھەيدەپ چىقىرىۋەتكەن ئەھۋاللار بولدى. مۇشۇلارنىڭ ھەممىسىدە خىتاينىڭ قىزىل رەڭنى تۇتۇش، بۇقتۇرۇشى، خىتاي شۇنى پاكىت قىلىپ كۆرسىتىپ، بۇ تېررورىست، بۇ بۆلگۈنچى دەپ ئاشۇنداق قارىلىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك. شۇ، ئاشۇنداق ۋەقەلەر، مۇشۇ ۋەقەلەر ئاساسىي جەھەتتە مۇشۇ كىتابنىڭ ئاساسلىق نېمىلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنداق. ئاندىن كېيىن بۇ خىتاي ھۆكۈمىتى يەنى سىزنى بىر جىنايەتچى سۈپىتىدە، خىتايدا يەنى بىر ئادەم ئۆلتۈرگەن دېگەندەك يالغان بۆھتان بىلەن سىزنى قارىلىغان، شۇنداققۇ؟ شۇنداق. بۇ ئەسلى بۇ تېررورىست دەيدىغان بۇ قالپاقنى ماڭا 2003-يىلى، يەنى 11-سېنتەبىر 2001-يىلى يۈز بەرگەن ئامېرىكىدىكى تېررورىست ۋەقەسىدىن كېيىن، خىتاي دەسلەپتە شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى تېررورىست لىستىغا كىرگۈزدى. كېيىن بۇ ئامېرىكا ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ تىزىملىككە كىرگۈزگەندىن كېيىن، ھە، بىزنىڭ يولىمىز ئېچىلدى دەپ، چەت ئەلدىكى باشقا تەشكىلاتلارنىمۇ ئوخشاش قارىلاشقا تىرىشتى. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنىمۇ تېررورىست تەشكىلاتلار قاتارىغا كىرگۈزۈپ، مېنىمۇ 11 كىشىلىك تېررورىست لىستىنى ئېلان قىلدىغۇ، 2003-يىلى 12-ئاينىڭ 15-كۈنىسى. ئانىڭدىن كېيىن 2003-يىلدىن باشلاپ مېنى ئىنتېرپولدىكى تۇتۇش بۇيرۇغۇمغا تېررورىست دېگەن قالپاقنى ئانىڭدىن كېيىن كىرگۈزدى. ئەمما مەن ئابايام دەپ ئۆتكەندەك، مېنى تۇتۇش بۇيرۇقى 97-يىلى، بەلكىم ئۇيغۇرلارنىڭ ئىچىدە باشقا ئۇيغۇرلارنى تېررورىست ياكى بولمىسا ئىنتېرپول تۇتۇش بۇيرۇقى بار ئۇيغۇرلار يوق بولغان بولۇشى مۇمكىن ياكى بىر قانچىسى بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىرسى مەنكەنتۇق. 97-يىلى مېنى ئىنتېرپول تۇتۇش. بۇ ۋاقىتلاردا ئۇ تېررورىزم دېگەن گەپ يوق. ئۇيغۇرلارنى ئۇنداق دەپ ئەيىبلىمىگەن. خىتاي ئۇيغۇرلارنى بۆلگۈنچى دەيتتى، دىنىي ئاشقۇنچى دەيتتى، ۋەتەن ساتقۇچى دەيتتى، ھەر خىل شەكىللەردە ئەيىبلەيتتى. پانتۈركىست، پانئىسلام دېگەندەك قالپاقلار تەييارتتى. ئەمما تېررورىزم سۆزىنى 2001-يىلدىن كېيىن ئىشلىتىشكە باشلىدى ئەمدى. شۇنىڭغا مەن 99-يىلدا ئامېرىكان كونسۇلخانىسىدىن كېيىن گېرمان ساقچىلىرى تۇتقان ۋاقتىدا، ماڭا چاپلىغان نېمىسى ئادەم ئۆلتۈرگەن دەيدۇ. ئادەم ئۆلتۈرگەن، ئانىڭدىن كېيىن جىنايەتچىلىك بىر مافىيا گۇرۇپپىسى قۇرغان، ماڭا مانداق قالپاق كىيگۈزگەن بۇلار. ئەمما ھاياتىمىزدا بىر تۇخۇ ئۆلتۈرۈپ باقمىغان ئادەم خىتاي شۇ نېمىنى كىيگۈزگەندىن كېيىن، ئو، دېدىم، خىتاينىڭ نىيىتىنىڭ نەقەدەر قەبىھ بولغانلىقىنى دېدۇق. كېيىن ئاندىن 2001-يىلى ۋەقەدىن كېيىن، ئاندىن ئۇ بۇرۇنقى قاتىل، ئادەم ئۆلتۈرگەن دېگەن گەپلەر بىر يەردە قېلىپ قېلىپ، ئاندىن كېيىن تېررورىزم بىلەن قارىلاپ، شەرقىي جەنۇبىي ئاسىيادا تېررورىستلىق كامپلارنى قۇرغان، ئادەم ئەۋەتكەن، پۇل ئەۋەتكەن، ئۇنى قىلغان، بۇنى قىلغان دەپ، ئۆزىمىزنىڭ جېنىنى ئاران بېقىپ يۈرگەن ۋاقىتلىرىمىزدا بىزنى يامان جىق پۇللار بىلەن ئۇ يەردە كامپا قۇرغان دەپ مانداق ئەيىبلىدى ئەمدى 2018. شۇنىڭغا دەسلەپكى مېنىڭ ھەققىمدىكى ئىنتېرپول تۇتۇش نېمىسى سىز دېگەنگە ئوخشاش جىنايەتچى، ئادەم ئۆلتۈرگەن، قاتىل دېگەن مۇشۇنداق نەرسىلەر بىلەن ئەيىبلەپتىكەن. خىتاي ھۆكۈمىتى سىزنى شۇنداق ئەيىبلىگەندىن كېيىن، ئەلۋەتتە، بۇ سىزگە گراژدانلىق، ۋەتەنداشلىق بەرگەن گېرمانىيە ھۆكۈمىتى ۋە باشقا ھۆكۈمەتلەر سىزنىڭ ئارقا كۆرۈنۈشىڭىزنى بىر تەكشۈرگەن بولدى، شۇنداققۇ؟ ئۇنىڭ نەتىجىسى قانداق بولدى ئاخىرىدا؟ شۇنداق، مەسىلەن، 2003-يىلى 12-ئاينىڭ 15-كۈنىسى خىتاي 11 كىشىنى تېررورىست دەپ ئېلان قىلىپ، دۇنياغا ئۇقتۇرۇش چىقىرىپ، تەشكىلاتلارنى دېگەن ۋاقتىدا گېرمانىيە ھۆكۈمىتىدىن، تېخى ئۇ ۋاقتىدا مەن تېخى گېرمان ۋەتەندىشى بولمىغان. بۇ يەردە ئىلتىجاچى سالاھىيىتىم بىلەن تۇرۇۋاتقان ۋاقىت، خىتاي ھۆكۈمىتى تەلەپ قىلغان ئەمدى رەسمەن. ئۇ ۋاقىتتا گېرمانىيەدە ئۈچ كىشى بارتتى. مەن بارتتىم، ئابلىمىت تۇرسۇن بارتتى، ئابدۇجېلىل قاراقاش بارتتى. بۇ بىر ئادەمنىڭ ئۈچى بىز گېرمانىيەدە. بىزلەرنى قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلغان گەپ. گېرمانىيە ھۆكۈمىتى دەپتۇ، بۇلارنىڭ تېررورىست بولغانلىقىغا ئائىت قولۇڭدا قانداق بىر ھۆججەت بار، بىزگە ئورتاقلاش دېگەندىن كېيىن خىتاي ھۆكۈمىتى ئورتاقلىشىشنى قىلىپ كېلىڭلار دېگەن گەپ. شۇ 2004-يىلى 1-ئايلار يا 2-ئايلاردا بولسا كېرەك. گېرمانىيەنىڭ ساقچى نېمىسىدىن، مەركىزىي ساقچى ئىدارىسىدىن بىر ھەيئەت ئۈرۈمچىگىچە باردى بۇلار. بېرىپ، خىتاي ھۆكۈمىتى بىلەن كۆرۈشكەن، خىتاي ھۆكۈمىتى بىزنىڭ ئاتالمىش تېررورىزمغا ئائىت ماتېرىياللىرىمىزنى ئورتاقلاشقاندەك بوپتۇ. ئەمما ئۇ يەردە دېگەندىكىدەك مانا دولقۇن قىلغان، ئانا قىلغان دەپ دېگەن، ئەمما ئۇ يەردە خىتاي ھۆكۈمىتى بىر پاكىت، ھۆججەت كۆرسىتەلمىگەن. دېگەندىكىدەك مەن 94-يىلى ۋەتەندىن چىقىپ كەتتىم. 2003-يىل تېررورىست دېدى، ئوتتۇرىدىن 9 يىل ئۆتكەنگىچە ئۇ گەپ يوق. ئۇ چاغدا ئادەم ئۆتەگەن قاتىل دەپ كېيىنلا پۈتۈن ئۇ يەرنى پارتلاتقان، بۇ يەرنى پارتلاتقان، بۇنى قىلغان دېگەندىكىدەك ماتېرىيالنى قىلغاندىن كېيىن بۇ نەرسە گېرمانىيە بىخەتەرلىك دائىرىلىرىنىڭ نەزىرىدە بىر پاكىت بولۇپ ئوتتۇرىغا چىقالمىغان. ئۇلار قايتىپ كەلگەندىن كېيىن بەزى ئادەملەر بىلەن كۆرۈشتۇق. دېسەك، ئۇلار شۇ ئۇ يەردە، بۇ يەردە بومبا پارتلىغان، بىر قىلغان ئىشلارنى كۆرسىتىپ، مۇشۇنى دولقۇن قىلغان دەپتىكى، دولقۇننىڭ قىلغانلىقى ھەققىدە پاكىتلار نېمىسى ئۇ توغرىلىق بىرنېمە كۆرسىتەلمىگەن. شۇنداق قىلىپ، خىتاي ئۇ ئويۇننىمۇ ئويناپ باقتى، ئەمما ئۇنىڭدىنمۇ بەك مۇۋەپپەق بولالمىدى. ئەمما خىتاي توختىمىدى ئەمدى. ھازىرغىچە، ھەتتا 2018-يىلى 2-ئايدا مېنىڭ 21 يىلدىن كېيىن بۇ ئىنتېرپول نەرسەم ئەمەلدىن قالدى. ئەمما قالغان بىلەن خىتاي ھەتتا ئۇنىڭدىن كېيىن 2020-يىلى مۇشۇ ئۇيغۇر سوتى جەريانىدىمۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىر قانچە قېتىم بەرگەن باياناتلار يەنىلا شۇ تېررورىست دېگەن كەلىمىنى ئىشلىتىۋاتىدۇ ئەمدى. ئەمما خىتاي ھۆكۈمىتى سىزنى تېررورىست دەپ، يالغاندىن ئادەم ئۆلتۈردى دەپ بۆھتان چاپلىغىنىڭ بىلەن ۋە ياكى داۋاملىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تېررورىست تەشكىلاتى دەپ ئەيىبلىگەن بىلەن، ئەڭ ئاخىرى يەنە ھېسابتا ئادالەت بۇنىڭ يالغانچىلىقىنىڭ ئۈستىدىن غەلىبە قازانغان بولۇپ، سىز ئاقلاندىڭىز ھەم دۇنيانىڭ ئالدىدا پاكلاندىڭىز، شۇنداققۇ؟ شۇنداق، ئەلۋەتتە، خىتاي دەسلەپتە ئەمدى ئۇيغۇرنىڭ كىم بولغانلىقىنى، بىزنىڭ كىم بولغانلىقىمىزنى دۇنيا بىلمىگەنلىكى ئۈچۈن، خىتايدەك بىر چوڭ دۆلەت قوپاپ، ما ئادەم تېررورىست دەپ بىر نېمىنى چاپلىسا، ئۇ دۆلەتلەر، ئەلۋەتتە، ئۇ ۋاقتىدا ئۇ بولۇپ 2000-يىللاردا ئۇ ئۇيغۇرلاردىكى بۇ خىل بېسىم ھازىرقى دەرىجىدە بولمىسىمۇ باتتى ئەمدى، ئەمما دۇنيا ئۇلارنى ئۇنچە نېمە قىلمىغاندىكىن، خىتايدەك بىر دۆلەتنىڭ گېپىگە سەل قارىمايدىغان گەپ. شۇنىڭغا نۇرغۇن دۆلەتلەر، مەسىلەن، ئامېرىكىدىمۇ 2006-يىلى مەن گېرمان ۋەتەندىشى بولۇپ باردىم. ئايرودرومدا قىلىندى. شۇ ۋاقىتتىكى نەرسىمۇ، سەن تېررورىست تەشكىلاتنىڭ ئەزاسى ئىكەن دېگەندىكىن، خىتاي دەيدۇ، ئۇنىڭدىن باشقا دۆلەت مېنى ئۇنداق دەپ باقمايدۇ. ئەمما شۇنداق نۇرغۇن ھەرىكەتلەر بولدى. ئامېرىكىدىكى دوستلىرىمىز، بەزى كونگرېسمېنلار ئوتتۇرىغا كىرىپ، مېنىڭ يەنە كىرىشىشىمگە تىرىشقان بولسىمۇ، ئەمما مېنى قايتۇرۇۋەتكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمما بىز بۇنىڭدىن ۋاز كەچمىدۇق. ئەڭ ئاخىرىدا 2012-يىلى ئامېرىكا ماڭا 10 يىللىق ۋىزا بەردى. ئۇنىڭدىن كېيىن، دېمەك، 2006-يىلى چېگرىدىن مېنى مۇنداق بىر كۆينەك بىلەن ھەيدىۋەتكەن ئامېرىكىغا، كېيىن 2012-يىلى كىردۇق، 2016-يىلى بىز ئۇ يەرگە مۇكاپات ئالغىلى باردىم. كىشىلىك ھوقۇق مۇكاپاتىنى ئالغىلى باردۇق. 2019-يىلى ئامېرىكان كونگرېسسىدە دۇنيا دېموكراتىيە مۇكاپاتىنى ئالغىلى باردۇق. دۇنيانىڭ سىياسىي مەركىزىدە بۈگۈن خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا، تەيۋەن ئوتتۇرىسىدا سۈركىلىشكە سەۋەب بولغان نەنسى پېلوسى خانىمنىڭ قولىدىن ئالدۇق مۇكاپاتنى. دېمەك، دۇنيا ئاشۇنداق ئەمدى. بىز ھېچقاچان ۋاز كەچمىدۇق ئۆزىمىزنىڭ ھەقلىق بولغانلىقىمىزدىن. ئەڭ ئاخىرىدا ھەقىقەت، دۇنيادىكى ئادالەت، يەنى قانۇن بىلەن ئىدارە قىلىنىدىغان، ئادالەت بىلەن ئىدارە قىلىنىدىغان دۆلەتلەر بۇنى تونۇپ يەتتى. ئەمما يەنىلا ئوتورىتار رېجىملەر، دىكتاتورلۇق رېجىملەر، خىتاي بىلەن ئاپئاقچى بولغان دۆلەتلەر ھازىرمۇ كىرەلمەيمىز. ئۇ دۆلەتلەر ھازىرمۇ يەنىلا بىزگە ئىشىكى تاقاقلىق ۋە ياكى بارساق ئۆتكۈزۈپ بېرىشى مۇمكىن. ئەمما ياۋروپا دېموكراتىك دۆلەتلەردە، ئامېرىكا، مەيلى، ئۇنىڭدىن كېيىن نېمىگىمۇ باردۇق، ئىتالىيەگە. ئىتالىيەدىمۇ تۇتمىدى. 2021مۇ باردۇق. شۇنىڭغا ئوخشاش، بۇ ھەقىقەت ئەڭ ئاخىرىدا ئوتتۇرىغا چىقىپ، خىتاينىڭ بۇ نەرسىلىرى ھەمدە ھېچ بولمىسا دۇنيانىڭ بىر قىسىم دېموكراتىك دۆلەتلىرى تەرىپىدىن رەت قىلىنىشقا ئۇچرىدى. خىتاي ھۆكۈمىتىنى يالغانچىلىق بىلەن، خەلقئارا سىستېمىلارنى سۇيىئىستېمال قىلىشى بىلەن ئەيىبلەندى. دېمىسىمۇ خىتاي ئەمدى مەسىلەن ئىنتېرپولنى بولسۇن، بىرلەشكەن دۆلەت، مەسىلەن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىنمۇ چىقىرىۋېتىلدۇق شۇ سەۋەبتىن. ئەمما ئاخىرىدا يەنە قايتا كىردۇق ئۇ يەرگە. قايتا كىردۇق، ئۇ يەردىكى نېمىمىزدە غەلىبە قىلدۇق. ئىنتېرپولدىنمۇ چىقىرىۋېتىلدۇق، بۇنىڭدىنمۇ غەلىبە قىلدۇق. ئەمما مېنى ئىنتېرپولدىن چىقىرىۋەتكەن ۋاقتى ھەتتا خىتاينىڭ ساقچى مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى مىڭ خۇڭۋېي دېگەن، ۋاڭ خۇڭۋېي نېمىنىڭ مىنىستىرى بار ۋاقتى ئەمدى. ئاشۇ پرېزىدېنتى ۋاقتى. ئاشۇنداق ۋاقىتلاردىمۇ، يەنى دۇنيادا ئۇمۇ ھېلىقى بۈگۈن خىتاينىڭ قولى قانچىلىك ئۇزاپ كەتكەن بولسىمۇ، قانچىلىك تەسىر كۈچلۈك بولغان بولسىمۇ، ئىنتېرپولغا ئوخشايدىغان، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئوخشايدىغان ئورۇنلاردا ئۆزىنىڭ ماددىي، دىپلوماتىيە كۈچىنى ئىشقا سېلىپ، بۇلارنى مونوپول قىلىشقا، باشقۇرۇشقا تىرىشىۋاتقان بولسىمۇ، ئەمما يەنىلا دۇنيادا بىر ئادالەت، پۈتۈن دۇنيانى خىتاي كونترول قىلالمايدىغانلىقىنى، بىر ئادالەتنىڭ، قانۇننىڭ بارلىقىنى ئەمدى شۇنىڭدىن كۆرۈۋالالايمىز. شۇنداق بىر ۋاقتىدىمۇ خىتاينىڭ پرېزىدېنتىمۇ، خىتاي مىنىستىرى پرېزىدېنت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە توساپ قالالمىدى ئەمدى. سىزنىڭچە خىتاي مىنىستىرى، يەنى خەۋپسىزلىك مىنىستىرىنىڭ، سابىق مىنىستىرى، ئەلۋەتتە، ۋاڭ خۇڭۋېينىڭ شۇ چاغدا ئىنتېرپولنىڭكى باشلىقى بولغان، پرېزىدېنتى بولغان ۋاقتىدا سىزنىڭ ئىسمىڭىزنى ئەمدى ئىنتېرپولدىن چىقىرىۋېتىشى، كېيىن ئۇنىڭ تۇتۇلۇشىغا سەۋەب بولدى دېگەن نۇرغۇن ئانالىزلار بار. سىزنىڭچە بۇ توغرىمۇ؟ يا، ئۇنى بىلمەيمەن. بەلكىم ئۇمۇ سەۋەبلەرنىڭ بىر قىسمى بولۇشى مۇمكىن. چۈنكى خىتاي ئىنتېرپولغا پرېزىدېنتلىققا ئۆزىنىڭ ئادەملىرىنى قويۇش ئۈچۈن نۇرغۇن ئىقتىسادىي، نۇرغۇن دىپلوماتىيەلەر بىلەن يەنە قويدى ئەمدى. قويغان ۋاقتىنىڭ ئىچىدە شۇ مەقسەتمۇ خىتاينىڭ قانداقتۇر باشقا دېموكراتىك دۆلەتلەر بىلەن، مىللەتلەر بىلەن ئىتتىپاقلىشىش، ھەمكارلىشىش ئارقىلىق ئىنتېرپولنىڭ ھەقىقىي زەربە بېرىش نىشانى بولغان جىنايەتچىلەرگە ۋە ياكى ئىنسان قاچاقچىلىقى ۋە ياكى خېروئىن قاچاقچىلىقى، زەھەر قاچاقچىلىقى، يەنى جىنايى ئىشلارغا ئائىت نەرسىلەرگە بىلەن ھەمكارلىشىشتىن زىيادە ئۆزىگە قارشى مۇخالىپ كۈچلەرگە زەربە بېرىشنى ئاساسىي مەقسەت قىلىپ، ئۇنىڭ ئىچىگە ئاشۇنچىلىك كۈچ سەرپ قىلىدىغان گەپ. خىتاي، روسىيە، مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن دۆلەتلەر ئىنتېرپولدىن ئاشۇنداق سۇيىئىستېمال قىلىۋاتىدۇ. نۇرغۇنلىغان بۇ ھەقتە تەنقىدلەر بولدى دۇنيانىڭ ھەممە يېرىدە. ھەتتا دۆلەت رەھبەرلىرىدىن تەنقىدلەر بولدى. بۇنى مەن كىتابىمدا يازدىم بۇ نەرسىلەرنى. مەسىلەن، گېرمانىيەنىڭ باش مىنىستىرى مېركېلمۇ بۇنى ئىسلاھ قىلىش كېرەك دېگەن نەرسىلەر بولدى. دېمەك، مۇشۇنداق كۈچ سەرپ قىلىپ، ئۇنىڭ ئىچىگە خىتاي مىنىستىرىنىڭ باش، نېمە، رەئىس بولغان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە چىقىپ كەتكەنلىكىنى خىتاي ئەلۋەتتە ھەزىم قىلالمايدۇ. سەن نېمە ئىش قىلىدىغان ئادەم يەردە دەيدىغان گەپ. ئەمما ئۇ ئىنتېرپولنى رەئىسلار باشقۇرىدىغان، چۈنكى خىتايدا شى جىنپىڭ ھەممىنى باشقۇرىدۇ. يەنى بىر دىكتاتور دۆلەتلەردە بىر جۇمھۇر باشقىنى ھەممىنى ئۆزىگە ئوخشىتىدۇ، ئەمما دېموكراتىك دۆلەتلەردە، ئامېرىكىدا بولسۇن، گېرمانىيەدە بولسۇن، ياۋروپادا بولسۇن ۋە ياكى خەلقئارا تەشكىلاتلاردا بۇ پرېزىدېنت ھەممىنى باشقۇرمايدۇ، قانۇن ھەممىنى باشقۇرىدۇ. ئۇ پرېزىدېنتلارمۇ شۇ قانۇن، ئاساسىي قانۇندىكى دائىرىسى بويىچە ئۆزىنىڭ ھوقۇقىنى ئىشلىتەلەيدۇ. ئەمما خىتايدا ئۇنداق ئىش بولمىغاندىن كېيىن، ئۇ نەرسە ئۇلارنىڭ بىراز نېمىسى كەلگەن بولسا كېرەك. ئۇمۇ سەۋەبلەرنىڭ بىرسى بولۇشى مۇمكىن، ئەمما خىتاي ئۇنداق دېمىدى. ئۇ يەردە ئىنتېرپولدا دېگەندىكىدەك مۇستەقىل تەكشۈرۈش كومىتېتى بار، ئىنتېرپول ماتېرىياللىرىنى بىر تەرەپ قىلىش كومىتېتى. بۇ كومىتېت مېنىڭ مەسىلەمنى نەچچە يىل تەكشۈردى ئەمدى ئۇنىڭغا. نۇرغۇنلىغان ھۆججەتلەرنى تەمىنلىدى. ئانىڭدىن كېيىن بۇنىمۇ ئەڭ ئاخىرىدا ئەمدى ئىنتېرپولنىڭ ئىجرائىي ئورگىنى ئۇ رەئىسلىك بىر سىمۋول خاراكتېرلىك. سىمۋول خاراكتېرلىك. ئاساسلىق ئىش بېجىرىش نېمىسى، كۈچى باش كاتىپلىقتا بولىدىغان گەپ. باش كاتىپلىق. ئۇ ئىنتېرپولنىڭ باش كاتىپى گېرمانىيە ساقچى مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ئادەم. ئۇ گېرمانىيە مېنىڭ ۋەزىپىلىرىمنى بۇ چىقىۋېتىش ئۈچۈن نۇرغۇن ماتېرىياللارنى تەمىنلىدى ئۇلارغىمۇ، گېرمانىيەنى. ئانىڭدىن كېيىن بولۇپمۇ ئۇ ئىنتېرپولنىڭ ئىنتېرپول ماتېرىياللىرىنى بىر تەرەپ قىلىش كومىتېتى دەپ مۇستەقىل بىر كومىتېت باركەن، مۇتەخەسسىسلەردىن قىلغان. ئۇلارنىڭ قارار بېرىش ھەققى بار. ئەڭ ئاخىرىدا شۇلار شۇ قانائەتكە بارغان گەپ. بۇنىڭ بىر سىياسىي ئىش بولغانلىقىنى، بۇنىڭ ھېچقانداق جىنايەتچىلەر نېمىسى بولمىغانلىقىدىن ئىبارەت. بۇ قانائەتكە بارغاندىن كېيىن ئاندىن ئۇنى چىقىرىۋەتتى. مېڭ خۇڭۋېيمۇ ئۇنى توساپ قالالمىغان گەپ. شۇنىڭ بىلەن مېنى تۇتىمەن دەپ ھەرىكەت قىلغان مېڭ خۇڭۋېيمۇ ئەڭ ئاخىرىدا ئۆزى تۇتۇلۇپ، تۈرمىدە يېتىپ قالدى بۈگۈن. دولقۇن ئەپەندى، شۇنداق، سىزنىڭچە تۈركىيە نېمە دەپ سىزنى كىرگۈزمەيدۇ؟ تۈركىيەگە كىرگۈزمەسلىكىنىڭ ئۆزىنىڭ بىر ئۇچىدا ئىنتېرپول نېمىسىمۇ بولۇشى مۇمكىنتى، ئەمما كېيىن ئىنتېرپول 2018-يىلى مېنى چىقىرىۋەتكەندىن كېيىن ھازىر ئەمما ئۇ بىر سەۋەب ئەمەس. ئۇنىڭدىن كېيىن يەنە ھەرىكەت قىلىپ باقتۇق، ئەمما تۈركىيەگە كىرىش چەكلىمەمنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى ئاڭلىغاندىن كېيىن مەن 2020-يىلى بىر ئادۋوكات ۋاسىتىسى بىلەن تۈركىيە ئەنقەرە ئىدارىي مەھكىمىسىگە ئەرز بەردىم. بىر يىلغا يېقىن بىر نېمىدىن كېيىن، تەكشۈرۈشلەردىن كېيىن، مەسىلىلەرگە قاراپ چىققاندىن كېيىن، مېنىڭ تۈركىيەگە كىرىش چەكلىمەمنىڭ قانۇنسىز بولغانلىقىنى، ئەگەر ئۇنداق بىر چەكلىمە بولغان تەقدىرنىڭ ئۆزىدىمۇ 5 يىلدىن ئېشىپ كەتمەسلىك، يەنە ئۇزارتىش قىلىپ، ئەڭ ماكسىمۇم بولغان چاغدىمۇ 15 يىلدىن ئاشماسلىق كېرەككەن. مېنىڭ تۈركىيەگە كىرىش چەكلىمەم 2006-يىلى قويۇلۇپتىكەن. شۇنداق بولغان چاغدا 17 يىل بولغان گەپتە ئەمدى بۇ يىل. شۇنداق. دېمەك، مۇشۇ نۇقتىلارنىڭ ھەممىسىنى قىلىپ، سوت مەھكىمىسى مېنىڭكى تۈركىيەگە كىرىش كىرىش چەكلىمەمنى ئامالدىن قالدۇرغانلىق قارارى بېرىلدى. مەن بۇنىڭغا ئىشىنىپ، ئەمدى گېرمانىيەدە، ئامېرىكىدا، دۇنيانىڭ باشقا يەرلىرىدە قانۇن بىلەن ئىدارە قىلىدىغان دۆلەتلەردە مەھكىمىنىڭ بىر قارارى بولغاندىن كېيىن ئىش تۈگەيدۇ ئۇ يەردە. بۇنىڭغا ھۆكۈمەتلەر، ئىدارە نېمىلەر ياكى تاموژنىلار ئارىلىشىۋالالمايدۇ. بىزمۇ شۇنداق دەپ تۈركىيەنى بىر قانۇن ھوقۇق دۆلىتى دەپ بىلىمەن. شۇنداق قىلىپ باردىم. بىزنىڭ بۇرۇنقى رەئىسىمىز ئەركىن ئالپتېكىن دوختۇرخانىغا كىرىپ قالغان، جىددىي بېرىشكە توغرا كەلدى جەنۋەدىن. بارساق دېگەندىكىدەك بۇ ياقتىن يەنە كىرگۈزمىدى. ئەڭ ئاخىرىدا بۇنىڭ ئىنتېرپول بىلەن مۇناسىۋىتىنىڭ يوق بىر ئەھۋال ئىكەنلىكى ئاشكارا بولدى. ئەگەر ئىنتېرپول بىلەن مۇناسىۋىتى بولغان بولسا، ئۇ نەرسىنى كۆرسەتتۇق. بۇنىڭدا تۈركىيەگە كىرسە، تۈركىيەنىڭ نېمىسى دەيدۇ، جامائەت ئامانلىقىغا تەھدىت قىلىش ئېھتىمالى بار دېگەن بىر نەرسىنى كىرگۈزۈپتۇ. ئەمەلىيەت تۈركىيەگە بېرىپ بىز بىر يەردە تەتىلگە بارىمىز يا تۇغقان يوقلاشقا بارىمىز، ئۇ يەرگە بېرىپ بىر نامايىش قىلىدىغان، پائالىيەت قىلىدىغان ئۇنداق نېمىمىزمۇ يوق. چۈنكى تۈركىيەدە تەشكىلاتلار قىلىۋاتىدۇ. دۇنيادا نامايىشلىرىمىزنى، سىياسىي پائالىيەتلىرىمىزنى BDTدا، ياۋروپا، دۇنيانىڭ ھەممە يېرىدە قىلىۋاتىمىز. تۈركىيەگە بىز بېرىپ ھېچ زۆرۈرىيىتىمۇ يوق. ئەمما بۇ يەردە خىتاينىڭ بېسىمى، بۇ سىياسىي بىر قارار ئەمدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى، خىتاي ھۆكۈمىتى تۈركىيە ھۆكۈمىتىگە چوقۇم كىرگۈزمەسلىك كېرەك دەپ، مېنىڭ بىلىشىمچە بەش ئادەمنىڭ ئىسمى بار. پەقەت خىتاي بىر تىزىملىكنى بەرگەن گەپ. يەنە بەلكى بۇ تىزىملىكتە يەنە باشقىلارنىڭ ئىسمى بولغان بولۇشى مۇمكىن، بىلمەيمىز. ئەمما مەن مۇشۇ بەش كىشىنىڭ بارلىقىنى بىلىمەن. بىزنىڭ بۇ مەسىلىمىزنى، بۇلار مېنىڭ مەسىلەمنى بىرلەشكەن، نېمە، تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى، تۈركىيە پارلامېنتىدا ھازىرغىچە بىر قانچە قېتىم ئوخشاش بولمىغان پارلامېنت ئەزالىرى ھۆكۈمەتكە ئوتتۇرىغا قويدى. نېمە ئۈچۈن كىرگۈزمەيسەن دەپ، ئەڭ ئاخىرقى قېتىم 2021-يىل 9-ئايدا مېنى قايتۇرۇۋەتكەن ۋاقتىدا، مۇخالىپەت پارتىيەنىڭكى رەھبەرلىرى مەتبۇئات يىغىنىمۇ ئاچتى، پارلامېنتتا ئوتتۇرىغىمۇ قويدى. بۇنىڭ سەۋەبلىرىنى دېدى، ئەمما تاشقى ئىشلار مىنىستىرى ھازىرغىچە بۇ ھەقتە بىر قانائەتلىك بىر جاۋاب بەرمەي، جىم تۇرۇۋېلىپ، بۇ نەرسە داۋام قىلىۋاتىدۇ. ئەمما بىزنىڭمۇ ئەرزىمىز داۋام قىلىۋاتىدۇ. تۈركىيە ئاساسىي قانۇن مەھكىمىلىرىگىچە ئەرز بەردۇق. قاراپ باقىمىز. سىزنىڭچە بۇ خىتاي ھۆكۈمىتى مانا سىز خىتايدىن ئايرىلغاندىن كېيىن ھېسابتا سىزنى بىرسى ئادەم ئۆلتۈردى، قاتىل دەپ، ئۇنى ئاز دەپ ئىنتېرپولغا چىقىرىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بولسۇن، ياۋروپا پارلامېنتى بولسۇن، غەرب ئەللىرى بولسۇن، ھەممە يەردە سىزنى بىر تېررورىست دەپ قارىلاپ، شۇنچىلىك كۈچىگەندىن كېيىنمۇ، سىز يەنە ئۆزىڭىزنىڭ مەزكۇر دۆلەتلەرنىڭ تەكشۈرۈشى نەتىجىسىدە تىرىشچانلىقى بىلەن ئەڭ ئاخىرى ھەقىقەت يەنە سەپسەتەدىن ئۇتۇپ، سىزنىڭ خىتاي ئەيىبلىگەن، قارىلىغان بۇنداق بىر ئىنسان ئەمەس، تىنچلىقپەرۋەر بىر كىشىلىك ھوقۇق پائالىيەتچى ئىكەنلىكىڭىزنى ئىسپاتلاپ چىقتىڭىز. ئۇنىڭ ئەلۋەتتە سىز دېگەندەك نۇرغۇن يىللار كەتتى. سىزنىڭچە خىتاي ھۆكۈمىتى سىزدىن نېمە دەپ بۇنداق قورقۇپ، بۇنداق قارىلاشلارنى ئېلىپ باردى؟ مەنمۇ بەزەن ھەيران، چۈنكى خىتاي چوڭ بىر دۆلەت دۇنيادا. دېدىمغۇ، بۈگۈنكى كۈنلەردە بەلكىم بىز بۇ مەسىلىنى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىغا ئاپىرىۋاتىمىز، ياۋروپا ئىتتىپاقىغا ئاپىرىۋاتىمىز، باشقا دۆلەتلەرگە ئاپىرىۋاتىمىز، خەلقئارا تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىۋاتىمىز. بەلكىم بۈگۈن بۇنچىۋالا بىراز قورققان بولسا، بۇنى بىراز چۈشىنىش مۇمكىن ئەمدى. ھە، بۇ دەپ. ئەمما بۇنىڭدىن 21 يىلنىڭ ئىلگىرىكى گەپنى قىلىۋاتىمىز بىز. 97-يىل دېگىنىمىزدەك ئۇيغۇر مەسىلىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا خەقمۇ بىلمەيدىغان، يەنى بۇرۇنقى بىزنىڭ رەھبەرلىرىمىزدىن ئەركىن ئالپتېكىنلەر BDTغا بېرىپ بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپ، نېمە قىلىۋاتقان، قىلىپ، ئانچە-مۇنچە ئۇيغۇر مەسىلىسى ئوتتۇرىغا چىققاندەك قىلسىمۇ، ئەمما ئومۇمەن دۆلەتلەرنىڭ دىققىتىنىمۇ چەكمىگەن، خىتايمۇ ھەتتا ئۇ يەردە ئۇيغۇر ۋە ياكى ھەتتا شىنجاڭ دەيدىغان بىر ئىسىمنىمۇ ئۇ مۇنبەرلەردە تىلغا ئالغۇچىلىقىمۇ يوق بىر مەسىلە دەپ، بىزدە ئۇنداق بىر مەسىلىمۇ يوق دەپ ئېتىبارغىمۇ ئالمايدىغان بىر ۋاقىتلار ئەمدى ئۇ چاغدا. ئەمما شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدىمۇ خىتاينىڭ ئىنتېرپولدا تۇتۇش بۇيرۇقى چىقىرىپ، بىزنى جازالىماقچى بولغانلىقى، بۇ مېنىمۇ ھەقىقەتەن ھەيران قالغۇزدى. ھازىرغىچە بۇ خىتاي قانداق بولۇپ 97-يىلدىمۇ؟ يا ئۇنچىۋالا بىر ئىش قىلىپ كەتكىنىمىز يوق، چەت ئەلگە چىققىلى ئاران 2-3 يىل بولغان، تېخى ئۆزىمىزنىڭ تىلىمىزنى ئۆگىنىپ بولالماي تۇرۇۋاتقان دۆلىتىمىزنىڭ تېخى ئىلتىجا ئىشلىرىمىزمۇ تېخى ھەل بولۇپ ھەل بولماي، قانداق ياشاپ، ئۆزىمىزنىڭ جېنىنى قانداق بېقىش مەسىلىسىدە جىقراق شۇنىڭغا باش قاتۇرۇۋاتقان بىر ۋاقىتتا، خىتاينىڭ بۇ ھەرىكەتكە كىرىشىشىنىڭ ئۆزى، دېمەك، خىتاي ھېلىقى سۇ كېلىشتىن بۇرۇن توغان تۇت دەيدىغان بىر نېمىسى بولغاچقا، بېشىدىلا كىچىك بۆشۈكىدە بۇ ئۇجۇقتۇرۇۋېتەيلى دېگەن ئوخشايدۇ. بەلكىم ۋەتەندىكى پائالىيەتلىرىمىزنىڭ بىراز ئارقا كۆرۈنۈشى بولغان بولۇشى مۇمكىن. چۈنكى سىزمۇ بىلگەندىكىدەك، 1984تىن 88-يىلى شىنجاڭدا شۇ يەردە ئوقۇدۇم. 87-يىللىرى ئاقارتىش ھەرىكىتىنى قىلىپ، خەلقىمىزنىڭ نادانلىقتىن قۇتۇلدۇرۇش، ئىلىم-مەرىپەت سەۋىيەسىنى يۇقىرى كۆتۈرۈش، بۇ ئارقىلىق خەلقىمىزنىڭ بۇ زۇلۇمنى چۈشىنىپ يېتىشىنىڭكى دەسلەپكى شەرتلىرىنى ھازىرلاشتىن ئىبارەت شۇ ۋاقىتتىكى سەبىي كاللىمىز بىلەن قولىمىزدىن كەلگەن ھەرىكەتلەرنى قىلدۇق، نامايىشلارنى ئورۇنلاشتۇردۇق. خىتاينىڭ چۈنكى بۇ ئۇيغۇرلارغا بولۇۋاتقان ئايرىمچىلىق سىياسىتى يېڭى نەرسە ئەمەس. نۇرغۇن ئىنسانلار دۇنيا بۇ خۇددى 2016 باشلانغاندەك دەيدۇ. مەن نۇرغۇن يەرلەردە دەيمەن، مانا 88-يىلى بىز نامايىش قىلدۇق. شۇ ۋاقىتتىكى بىزنىڭ قىلغان نامايىشىمىز 6-ئاي 15-دىكى مىللىي كەمسىتىشكە قارشى تۇرۇش نامايىشى. ئىسمى شۇ ئىدى. يوغان لوزۇنكىنى قىلغان نېمىمىزنىڭ نېمىتى. دېمەك، بۇ زۇلۇم شۇ ۋاقىتلاردىن تارتىپ بولغان، بۇ كەمسىتىش شۇ ۋاقىتلاردا بولغان. شۇ ۋاقىتلىرىمىزدا شۇ ئەقلىمىزنىڭ يېتىشىچە، ئىمكانىيىتىمىز يېتىشىچە شۇ نامايىشلارنى قىلىپ، نەچچە مىڭ كىشىلىك ئىنسانلار بىلەن كوچىلاردا بۇ ئىشلارنى ئېلىپ بارغانتۇق. بەلكىم خىتاي شۇ نەرسىلەرنى، بىز كۆرەلمىگەن نەرسىلەرنى بىر دۆلەت بولغاندىن كېيىن كۆرگەن بولۇشى مۇمكىن. بۈگۈن مىشەلەرگە كېلىپ بۇ داۋانى مۇشۇ خەلقئارالاردا ئاڭلىتىدىغان بىر نېمىنىڭكى شەپىلىرىنى بەلكىم ھېس قىلغان بولۇشى مۇمكىن، بىلمەيمىز. ئۇنىڭغا ھازىر مەن مۇنداق سەۋەب بىلەن قىلدى دېيەلمەيمەن. ئەمدى ھازىرقى بەلكىم 5-6 يىلنىڭ ياقى، 3-4 يىلنىڭ ياقى، مەن ياكى بۇ دۇنيا قۇرۇلتىيىغا رەئىس بولغاندىن كېيىن ئىنتېرپولغا بېرىپ مۇنداق قىلغان بولسا، بۇنى مەنتىقلىق چۈشىنەلەيتتىم ئەمدى. توختاپ تۇرۇش بولمىسا، بۇ مۇنداق نېمە قىلىپ كېتىپ بارىدۇ دەپ قىلىشى مۇمكىن دەپ، ئەمما يۇقىرىدا دېگىنىمىزدەك ئۇ ۋاقىتلاردا تېخى ئۆزىمىزمۇ ئىشنى نەدىن باشلاشنى تازا بىلەلمەي گاڭقىراپ يۈرگەن، ئۆزىمىزنىڭ ھايات شەرتلىرى بىلەن، ئىمكانىيەتلىرىمىز بىلەن، ھەم ئۇ ۋاقتىدىمۇ قولىمىزدىن كېلىشىچە بىر ئىشلارنى قىلغان، ھەم تۈركىيەگە كەلگەندىن كېيىن بۇ ياشلارنىڭ نېمىسىنى قىلدۇق، نامايىشنى قىلدۇق، ئەمما ئۇ خىتاينىڭ كۆزىگە قادالغۇدەك ئۇنداق چوڭ بىر ئىشلارمۇ ئەمەستى. دېمەك، خىتاي ئاشۇ بىزنىڭ شۇ 80-يىللاردىكى قىلغان پائالىيەتلىرىمىزنى بەك چوڭ كۆرۈپ كەتكەن گەپ. دېمەك، بۇنىڭ يەنە بىر ئىشلارنى قىلىشى مۇمكىن. بۇنى ۋاقتىدا بىز ئۇجۇقتۇرۇۋەتكىنىمىز ياخشى دېگەن شۇ نىيەت بىلەن ئاشۇنداق بىر يوللارنى تۇتقان بولسا كېرەك دەپ ئويلايمەن. ئاندىن كېيىن دولقۇن ئەيسا ئەپەندى، بۇ كىتابىڭىزنى سىز دەسلەپتە ئىنگلىزچە چىقىرىپسىز بۇ كىتابنى. بۇنى ئىنگلىزچە چىقىرىشنىڭ سەۋەبى نېمە؟ چۈنكى بىزنىڭ خەلقىمىز بىلىدۇ، خىتاينىڭ قايسى دائىرىدە بىزگە بېسىم قىلىۋاتقانلىقى، قانداق ھالدا. ھەر بىر ئۇيغۇر ئوخشىمىغان دائىرىدە بۈگۈن خىتاي ھۆكۈمىتىنىڭ زەرەرلىرىگە، زىيانكەشلىكىگە ئۇچراغلىق. ۋەتەننىڭ ئىچىدىكى ئەمەس، چەت ئەلدىكى. ئەڭ ئەقەللىسى، مانا، ئەڭ بۇندىن بۇرۇنقى نەرسىنى دېمىسەكمۇ، 2016، 2017-يىلدىن بۇيان مەيلى خىتايغا ساداقەتمەنلىك بىلەن خىزمەت قىلغان ئىنسانلار بولسۇن، خىتايغا قارشى پائالىيەت قىلىۋاتقان پائالىيەتچىلەر بولسۇن، ھەتتا خىتاي بىلەن بېرىپ كېلىپ تىجارەت قىلىۋاتقان تىجارەتچىلەر بولسۇن، ۋە ياكى شىنجاڭ شېخۇي دەپ شىنجاڭ شېخۇيلارنى قۇرۇپ خىتايغا ياخشى كۆرۈنۈشۈۋاتقان ئىنسانلار بولسۇن، مۇتلەق كۆپ قىسىم ئىنسانلارنىڭ ھەممىسى خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋاسىتىلىق ۋە ياكى بىۋاسىتە زەرەرلىرىگە ئۇچرىدى. ئالاقە قىلالمايۋاتىدۇ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ نېمە بولغانلىقىنى بىلمەيۋاتىدۇ. ھەتتا بىز خىتاي بىلەن زىددىيىتىمىز يوقتى دېگەنلەرنىڭمۇ چەت ئەلگە ئىنىلىرى ياكى تۇغقانلىرىنىڭ بىر ئوقۇشقا چىققانلىقى ۋە ياكى زىيارەتكە بېرىپ كەتكەنلىكى سەۋەبىدىن كامپلاردا يېتىۋاتىدۇ، خەۋەرلىرىنى ئالالمايۋاتىدۇ ئەمدى. دېمەك، ئۇيغۇرلار بىلىدۇ. ئۇيغۇرلار خىتاينىڭ، ئەمما بۇ ئىنگلىزچە يېزىمىزگە بۇنى دۇنياغا بىلدۈرۈشىمىز كېرەك. يەنى بۇ يالغۇز ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان بۇ زۇلۇم، كامپلاردا ئازاب چېكىۋاتقان 3 مىليونغا يېقىن ئىنسانلىرىمىزنىڭلا پروبلېما بولمىغانلىقىنى. چۈنكى خىتاي نۇرغۇنلىغان ئىنسانلارنى، بەزى دۆلەتلەرنى، ھەتتا مۇسۇلمان دۆلەت دىپلوماتلىرىنى يېقىندا نېمە قىپتۇ تېخى ئۆتكەن ھەپتىلەردە. شۇنداق. ئاپىرىپ ئالداشقا تىرىشىۋاتىدۇ. كۆردۈڭمۇ؟ مۇنداق بولۇۋاتىدۇ دەپ. شۇنىڭغا بەزى بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە خىتاينىڭكى ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇمىنىڭ ۋە ياكى بۇ كەمسىتىشنىڭ، قىرغىنچىلىقنىڭ يالغۇز كامپلاردا يېتىۋاتقان ئىنسانلارنىڭ ۋە ياكى بولمىسا شەرقىي تۈركىستاندا دىگىتال كۆزىتىش سىستېما ئاساسىدا ئۈستى ئوچۇق تۈرمىدە يېتىۋاتقان ئىنسانلارنىڭلا پروبلېمى ۋە ياكى خىتاي شۇ يەردىكى خەلققە بېسىم قىلىپ قالغانلىقىنىلا ئەمەس، مەندەك بىر ياۋروپا پۇقراسى بولغان، گېرمانىيە پۇقراسى بولغان، ئەركىن دۇنيادا تۇرۇۋاتقان بىر ئىنساننىڭمۇ ھايات خەۋپىمنىڭ ھەر زامان مەۋجۇتلۇقىنى، ھاياتىمنىڭ بىخەتەر ئەمەسلىكىنى، خىتاي ئۆزىنىڭ دىپلوماتىيە ۋە ئىقتىسادىي كۈچلىرىنى ئىشلىتىش ئارقىلىق، ئۇزانغان قوللىرى ئارقىلىق دۇنيادا قانداق ۋەھىمە يارىتىۋاتقانلىقىدىن ئىبارەت. بۇنى دۇنياغا ئۆزەم ياشىغان پاكىتلار بىلەن، ئۆزەم ياشىغان قىسمەتلەر بىلەن بىلدۈرۈپ، دۇنيانى بۇ مەسىلىگە دىققەت قىلىشقا چاقىرىش مەقسىتى بىلەن بۇنىڭ ئىنگلىزچە يېزىشنى ئۇيغۇن كۆردۈم. دولقۇن ئەپەندى، سىزدىن باشقا ھازىر، مەسىلەن، ئامېرىكا خەلقئارالىق دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ رەئىسى نۇرى تۈركەل ئەپەندىمۇ ئۆزىنىڭ «قېچىش يولى يوق» دېگەن كىتابنى ئىنگلىزچە چىقاردى. ئابلىكىم ئىدرىس ئەپەندىمۇ «قىزىل قىيامەت» دەپ، ئۇنىمۇ ئىنگلىزچە ۋە باشقا تىللاردا چىقارغان بولدى. ئۇنىڭدىن سىرت يەنە مۇشۇ لاگېر شاھىتلىرى، مەسىلەن، فرانسىيەدىكى گۈلباھار خاتىۋاجى، شىۋېتسىيەدىكى سايرىگۈل ساۋۇتباي ھەم ئامېرىكىدىكى مېھرىگۈل تۇرسۇن قاتارلىقلار ھەممىسى ئۆزىنىڭ مۇشۇ لاگېردىكى كەچمىشلىرىنى ئىنگلىز تىلى ۋە باشقا تىللاردا چىقاردى. ئەلۋەتتە، سىز دېگەندەك، بۇ ئۇيغۇرلارنىڭ دەردىنى ئۇيغۇرلار ئۆزى ئوبدان بىلىدۇ. ئەلۋەتتە، ئۇيغۇرچە كىتابلارنى، مۇشۇنداق مەسىلە توغرىسىدا كىتابلارنى يېزىش ناھايىتى مۇھىم، ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ تېخىمۇ ئوبدان بىلىشى ۋە كېيىنكى ئەۋلادنىڭ چۈشىنىشى ئۈچۈن. ئەمما سىزنىڭچە مۇشۇنى ئىنگلىزچە، گېرمانچە، فرانسۇزچە، مۇشۇ قالغان خەلقئارالىق چوڭ تىللارغا تەرجىمە قىلىپ چىقىرىشنىڭ قانداق زور ئەھمىيىتى بار دەپ قارايسىز؟ يا، بۇنىڭ ناھايىتى زور ئەھمىيىتى بار. بۈگۈن بىرازمۇ دەپ ئۆتتۇق، خىتاي ھېچقانداق ھازىرقى مۇشۇنداق جىق BBCلار بولسۇن، CNN بولسۇن، نۇرغۇن دوكۇمېنتارلارنى ئىشلىدى. كامپ شاھىتلىرىمىز ئامېرىكان كونگرېسسىدا بولسۇن، ياۋروپا پارلامېنتىدا، ياۋروپادىكى دۆلەتلەرنىڭ پارلامېنتى گۇۋاھلىقلارنى بەردى. ئاسپىغا ئوخشايدىغان ۋە باشقا يەنە خەلقئارالىق نۇرغۇنلىغان تەتقىقات مەركىزى نۇرغۇن دوكلاتلارنى ئېلان قىلدى. بەزى خىتاينىڭكى مەخپىي ھۆججەتلىرى ئاشكارا بولدى. ئەڭ ئاخىرقىسى شىنجاڭ ساقچى ئارخىپ ماتېرىيالى. مۇشۇنداق بولۇشىغا قارىماي، خىتاي يەنىلا دۇنيانى ئالداشقا تىرىشىپ كېلىۋاتىدۇ. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە، ھېلىقى مۇنداق بولاۋاتىدۇ ۋەتەندە، ئۇيغۇرلارغا مۇنداق بولاۋاتىدۇ دەپ ئومۇمىي گەپ قىلىش ئايرى بىر مەسىلە، ئەمما شۇنىڭ بىۋاسىتە قەھرىمانلىرى، شۇنى ياشىغان ئىنسانلار ياكى ئائىلىسى شۇنىڭغا ئۇچرىغان ئىنسانلارنىڭ بۇنى، مانا مەن ئۇچراۋاتىمەن، بۇ خىتاينىڭ دېگىنىدىكىدەك يالغان نەرسە ئەمەس. مېنىڭ بولغان كەچمىشىمگە نېمە دەيسەن دەيدىغان بىرىنچى قول ماتېرىياللار بىلەن دۇنيانى تەمىنلەش بۇ پەۋقۇلئاددە مۇھىم. شۇنىڭغا بۇ يەردە سىلەر ئۆتكەندىكىدەك، گۈلباھار خاتىۋاجىنىڭكى ھېكايىسى بولسۇن، سايراگۈلنىڭكى كەچمىشى بولسۇن، ئانىڭدىن كېيىن مېھرىگۈلنىڭ بولسۇن، يەنە باشقا كامپ شاھىتلىرىنىڭكى چىقارغان كىتابلىرى ۋە بەرگەن باياناتلىرى پەۋقۇلئاددە. شۇلارنىڭ باياناتلىرى، بەرگەن نېمىلىرى بىلەن نۇرغۇنلىغان دۇنيا، نۇرغۇنلىغان نېمىلەر، پارلامېنتلار، سىياسىيلار، مەتبۇئاتلار ھەرىكەتكە كېلىپ، بۇ مەسىلىنىڭ بىلىنىشىگە سەۋەب بولدى. نۇرى تۈركەل ئەپەندىمنىڭ كىتابى بولسۇن، ئابلىكىم ئەپەندىمنىڭ كىتابلىرى بولسۇن، مۇشۇلارنىڭ ھەممىسى دۇنياغا ئۇيغۇر مەسىلىسىدە بولاۋاتقان خىتاينىڭ يالغانچىلىقى قىلىۋاتىدۇ. يەنى دۇنيا خىتاي، ئۇيغۇرلار مۇنداق دەۋاتىدۇ، مالار مۇنداق دەۋاتىدۇ، خەلقئارا مەتبۇئاتلار مۇنداق دەۋاتىدۇ، مۇنداق زۇلۇم بار دەۋاتىدۇ، قىرغىنچىلىق بار دەۋاتىدۇ. ئەمما خىتاي ئۇنى ئۇنداق دېمەيۋاتىدۇ. بىر قىسىم دۆلەتلەرنىڭ نېمىلىرى، مۇخبىرلىرى خىتاي ئاپارغان ۋە ياكى دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى بېرىپ كېلىپ، ئۇنداق ئىش يوقكەن دەۋاتىدۇ دەپ، بىراز قايمۇقۇش ئەھۋاللىرىمۇ بارچۇ دۇنيادا. ھە. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە كامپىدا يېتىپ چىققان ئىنسانلار ۋە ياكى ئائىلىلىرى كامپلارغا كىرگەن ئىنسانلار بۇنى ئۆزىنىڭ كەچمىشى بىلەن، ۋاقىت، پاكىتلار بىلەن ئېنىق شەكىلدە ئوتتۇرىغا قويۇشنىڭ ئۆزى دۇنيانى قايىل قىلىش نۇقتىسىدىن، خىتاينىڭ بۇ ئالدامچىلىق سىياسىتىنى چۈشۈرتۈش نۇقتىئىنەزىرىدىن پەۋقۇلئاددە مۇھىم. شۇنىڭغا يەنە بۇ كامپلاردا يېتىپ چىققان بولسۇن ۋە ياكى ئائىلىلىرى ھەر خىل نېمىلەرگە ئۇچرىغان ئىنسانلىرىمىز بار. بۇلارنىڭ ھەممىسى مۇمكىن بولسا فرانسۇزچە، ئىنگلىزچە، تۈركچە، ئىتالىيەنچە ھەر خىل تىللاردا بۇنى يېزىش مۇھىم. چۈنكى بىر قانچە كىتاب بىلەن. چۈنكى بىزدە بولۇۋاتقان بۇ قىرغىنچىلىق، بۇ زۇلۇم يۈزلەرچە كىتاب بىلەنمۇ تولۇق ئېچىپ بولغىلى بولمايدۇچۇ بۇنى. تولۇق ئېچىپ بولغىلى بولمايدۇ. چۈنكى بۇنىڭدىن 75 يىل ئىلگىرى بولغان يەھۇدىي قىرغىنچىلىقى ھەققىدە مىڭلارچە كىتاب بار. مىڭلارچە كىتاب بار. شۇنىڭغا بىز ئۇيغۇرلارمۇ مۇمكىن بولسا بۇنى بىر-بىرىمىزگە ئاڭلىتىشمۇ زۆرۈر، بىر-بىرىمىزگە ئاڭلىتىشتىن بەكرەك باشقا دۇنياغا خىتاينىڭ بۇ ئالدامچىلىقىنى پاش قىلىشقا تېخىمۇ ھازىرغىچە سۈكۈت تۇرۇۋاتقان نۇرغۇنلىغان دۆلەتلەر بار. نۇرغۇنلىغان ئىنسانلار بار. نۇرغۇنلىغان خەلقلەر بار ھازىرغىچە تېخى بىلمەيۋاتقان. شۇنىڭغا ھەر خىل تىللاردا بۇنى ئاڭلىتىش، بۇنى بىلدۈرۈش، خىتايلار كاللىسىنى يۇيۇۋەتكەن كاللىلارنى سەگىتىش مۇشۇنداق ئىشلار بىلەن ئەمەلگە ئاشىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر كىتابلارنىڭ يېزىلىشى ناھايىتى مۇھىم. ھازىرچە ناھايىتى ياخشى ھەر چىققان كىتابلار مۇشۇ باشقا تىللاردا بۇنىڭ ناھايىتى چوڭ ئەھمىيىتى بولدى. ئەمما بۇ يەتمەيدۇ. يەنە داۋاملىق بۇ ھەقتە نۇرغۇن كىتابلار، ماقالىلار يېزىلىشى كېرەك دەپ ئويلايمەن. سىزگە كۆپ رەھمەت، دولقۇن ئەپەندى. سىزگىمۇ كۆپ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇشۋاق بولۇڭ.